تے شادی نی شاپنگ کرنے واسطے اسپیشل لوک اچھنے جی ڈڈیال سٹی۔ تے اتھا جڑے لوک اچھنے جی شاپنگ کرنے واسطے، او نہ صرف ڈڈیال نے اچھنے، بلکہ چکسواری سوں، سینسے سوں اور کوٹلی سوں بھی لوک اتھا اچھنے جی شاپنگ کرنے واسطے۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے، شادی نی شاپنگ واسطے سب سوں زیادہ جس چیزاں نی ضرورت ہونی نا جی، او ہونی ہے کاسمیٹکس اور جیولریز نی۔ اگر تساں کی اے سامان چاہینا ہے، تاں پھر تساں آئی جاؤ جی آزاد شاپنگ سینٹر وچ۔ تاں اتھا تساں کی شاپ ملسی ہے جی گراؤنڈ فلور وچ، بیوٹیفل کشمیر۔ تے اے جناب، اے گھوڑی ہے، اے میٹل نی ہے۔ اے ساریاں لائٹاں جڑیاں ہیں جی، او ہویاں بیٹری پر۔ اے ہے چکوڑ، اسی نیندرے نے پیسے بچ جانے۔ اے لوٹا، اے لوٹا کس بنے ہونا؟ اے پھرنے واسطے ہونا۔ پھرنے واسطے۔ جی۔ دلہے جڑے نوٹاں والے ہار بچ جانے، او تساں کی اتھوں ملسن۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس نے اوپر لکھیا جی قبول ہے۔ تے اس نی سجاوٹ چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری سجاوٹ ہے۔ راشد شبیر۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تہاڑی خدمت وچ پھر آ گیا جی ایک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی ڈڈیال سٹی وچ۔ ماشاءاللہ تساں چیک کرو جی ڈڈیال سٹی نیاں رونقاں۔ شام نا ٹائم ہے تے اتھا تساں ٹریفک نی صورت حال چیک کری نا جی، بہت ہی زیادہ اتھا ٹریفک ہے، بہت ہی زیادہ ٹریفک ہے۔ کیونکہ اتھا آئی ہوئی ہے جی یو کے آلی عوام، تے یو کے آلی عوام اچھنی ہے تے پھر تساں پتہ ہی ہے ڈڈیال سٹی وچ رش ہوئی جانا۔ کیونکہ اتھا یو کے آلی عوام اچھنی ہے تے او جا سیزن ہونا، او ہونا ہے شادیاں والا۔ تے شادی نی شاپنگ کرنے واسطے اسپیشل لوک اچھنے جی ڈڈیال سٹی۔ تے اتھا جڑے لوک اچھنے جی شاپنگ کرنے واسطے، او نہ صرف ڈڈیال نے اچھنے، بلکہ چکسواری سوں، سینسے سوں اور کوٹلی سوں بھی لوک اتھا اچھنے جی شاپنگ کرنے واسطے۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے، شادی نی شاپنگ واسطے سب سوں زیادہ جس چیزاں نی ضرورت ہونی نا جی، او ہونی ہے کاسمیٹکس اور جیولریز نی۔ اگر تساں کی اے سامان چاہینا ہے، تاں پھر تساں آئی جاؤ جی آزاد شاپنگ سینٹر وچ، بالکل ون وے کول ہے اے پلازہ، اتھا تساں جاسو ہے، تاں اتھا تساں کی شاپ ملسی ہے جی گراؤنڈ فلور وچ، بیوٹیفل کشمیر کاسمیٹکس اینڈ جیولریز۔ خیر، تساں کی جلنے آں جی اس پلازے وچ، اس شاپ پر تساں کی چیک کرانے جی، اتھا تساں کی کہڑی کہڑی ورائٹی ملی سکنی ہے۔ او تساں کی ملسی ہے جی گراؤنڈ فلور وچ۔ تے سٹارٹنگ ہی تساں تکی کنو، اتھا شاپاں جڑیاں ہیاں، او ساریاں کپڑے آلیاں ہیاں۔ اے لے تساں چیک کری کنو جی، سٹارٹنگ ہی چار سوں پنج دکاناں کپڑے نیاں ہیاں۔ تے اتھی تساں جیسا ہی گئے جاسو، تے تساں کی اتھا شاپ ملسی ہے جی بیوٹیفل کشمیر کاسمیٹکس اینڈ جیولری شاپ۔ تے ماشاءاللہ انٹری پوائنٹ جڑا ہے جی اس طرح، سٹارٹنگ پوائنٹ اس طرح جڑا ہے، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے اور پیارا ہے۔ اتھا سامان جڑا پیا ہوا، او سارا مہندی، تیل اور شادی والا پیا ہوا۔ اساں ہن اتھوں انٹری مارنے آں اندری سائیڈ۔ بہت ہی خوبصورت اتھا سجاوٹ ہوئی ہے جی۔ میں آنا دکان بھری ہوئی ہے، پروئی ہوئی ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک۔ کیا نام ہے مہاڑے پاپے نا؟ سلیم حسین۔ کیڑی جگہ سوں؟ ڈڈیال مقامی، کشمیری ڈڈیال نے۔ کشمیری؟ ہاں۔ تو جیسا کہ میں دکاناں نا نام تکیا جی، بیوٹیفل کشمیر۔ ہاں۔ تے مہاڑے پاپے کی کسا سوچ آئی ہے؟ بس اساں کی کشمیر نال بہت پیار ہے۔ اساں کشمیر نی خاطر جڑا نا اپنا سب کچھ واری سکنے آں، سمجھے؟ اساں کی اس نال بہت پیار ہے، تاں اساں نام ہی کشمیر پر رکھیا ہے۔ میں یہ بابا کتنا ٹائم ہو گیا تساں کی یہ شاپ اتھا کھولیا ہوا؟ او پیش 24، 25 سال ہوئی گئے ماشاءاللہ، 24، 25 سال۔ تساں شروع ہوئے شاپا پر؟ بڑے بھائی سن، تے پھر او کدھر گئے ہن میں، مکی 4، 5 سال ہوئی گئے۔ تے اے بابا تساں شاپ نوں کہڑیاں کہڑیاں چیزاں ملی سکنیاں؟ سر، ساڑے کول شادی بیاہ نے متعلق ہر چیز لبھی جانی نے، ٹھیک ہے۔ میک اپ نا سامان، شیمپو، کریماں، لوشن، اس تو بعد جیولری، مہندی نا سامان۔ اساں کول ایک اے وی بڑی آفر ہے کہ اگر کوئی تیلا مہندی نا سامان رینٹ پر کھڑا تاں اساں رینٹ پر وی دینے، ٹھیک ہے۔ بڑے جیولری سیٹ رینٹ پر وی دئی چھوڑنے، ٹھیک ہے۔ ہر قسم دے۔ ساڑے کول بیوٹی پارلر وی ہے نا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ پارلر نا کم کوئی کرانا چاہے، انشاءاللہ پارلر وی۔ کوئی ایسا کم جیسا چھوڑیا ہوا ہے؟ شادی بیاہ نا مطلب کوئی نہیں چھوڑیا ہوا۔ ظاہر جس دکان رکھی ہے تو نال ہی پارلر نا کم، ظاہر ہے اتھی یہ چیزاں جانیاں پیاں، جی، جی، جی۔ سسٹم چلنا پیا۔ انشاءاللہ بس۔ جیسا شادی نا سیزن اچھنا ہے تو کیا چیز بکنی ہے شادی نے سیزن وچ؟ ساڑے کول جناب ہونے نے زیادہ تیلا مہندی نا سامان جانا ہے، جیولری ساڑے کول اچھی انڈین جیولری ہونی ہے، ٹھیک ہے۔ جیولری نا ساڑے کول زیادہ کسٹمر الحمدللہ۔ باقی کلچ بیگ وغیرہ ہونے نا، بیگ ہوئی گئے، انہاں نا گاہک ہونا ہے۔ میک اپ نا ساڑے کول بیوٹی پارلر نی کڑیاں ماشاءاللہ کافی کرنیاں، بیوٹیشناں، پارلر نا سامان ساڑے کول کافی زیادہ ماشاءاللہ کرنیاں۔ اس طرح تو ہور کافی چیزاں نال اساں خود بھی تیار کرنے آں۔ تیلا مہندی نا سامان خود بھی تیار کری دینے آں۔ ہر قسم نی چیز بندہ اپنے آرڈر نے مطابق تیار کری دینا۔ اور الحمدللہ اساں جیولری وی تیار کری دینا۔ ڈڈیال وچ جیولری کوئی تیار نہیں کری دینا، لیکن اساں جیولری وی تیار کری دینا اپنی پسند۔ ٹھیک ہے یار۔ الحمدللہ۔ بس پہلوں اساں جیہڑی ورائٹی چیک کرائی رہے ہیں جی، او ہے شادی والی، مہندی والی۔ اچھا، اے جناب، اے گھولی ہے، اے میٹل نہیں ہے۔ اچھا، اے بھجنی نہیں ہے۔ بھجنی تو نہیں ہے۔ اے ساڑے یو کے بھین بھرا، انہاں کی ضرورت ہے۔ اے اگر بیچنا 8-9 ہزار نی ہے۔ جی۔ اے رینٹ پر دئی اوڑساں۔ رینٹ پر دینے ہو؟ رینٹ پر دئی اوڑساں۔ ٹھیک ہے۔ اس نے وچ اے وائٹ ہے۔ اس کے بعد گولڈ وچ بھی ہے۔ اے گولڈ ہے۔ او وائٹ ہے، اے گولڈ ہے۔ اے بھی تساں کی رینٹ پر ملی جاسی۔ ٹھیک۔ اس نے نال اے کیا چیز ہے؟ اے فلاور، اے دلہن نا فلاور ہونے۔ جیہڑا کلر آکھسو، جیہڑا بھی کلر آکھسو، تیار کری دینا اساں۔ تے گھڑولیاں بھی تیار کری دینے یا؟ جی ہاں، اے ٹو زیڈ ہر چیز تیار کرنا اساں۔ ٹھیک۔ کسٹمر ڈیمانڈ کرا، اس نے مطابق چیز۔ اس نے مطابق تیار کری دینا۔ تے باقی اساں پچھا تکنے آں، اے ماڑے خیالے او نکاح پر ہونی ہے پینسل تے۔ ایسا چیک کرو جی، پاپے نے اسپیشل نویں کھولی ہے جی، گلاب نے پھلے وچ، ایک دلہن واسطے تے ایک دلہے واسطے۔ تے نیچے ٹرے وی آ شیپ۔ بازار اس نا ٹھیک ٹھاک ریٹ ہے۔ تو تساں اے وی معقول کرایہ پر گھنی۔ اے وی کرایہ مل جاسی ہے۔ اے ساڑے بھین بھرا نے یو کے وچ، کشمیری بھین بھرا نے۔ واہ جی واہ۔ اساں اپنے بیوٹیفل کشمیر وچ اچھو ہے جی۔ بالکل جی۔ تے اتھا اساں کی ہر چیز رینٹا پر انشاءاللہ ملسی ہے۔ اساں اپنے بندے تعاون نہ کرسی تے ہور کون، باہروں اچھی کوئی نہیں کرنا۔ ظاہر ہے، بالکل ہے۔ ٹھیک ہے۔ تے اس نی قیمت کتنی ہے؟ اس نی قیمت اگر کوئی بندہ خریدا تے؟ خریدا تے 5000 روپیہ۔ تے رینٹ ہے پھر؟ سیل بازار وچ 8000 نی ہونی ہے۔ تے رینٹ اس میں 1000 روپے دینا۔ رینٹ 1000۔ ایک دیہاڑی نا؟ ظاہر ہے ایک دیہاڑی ہونی ہے۔ مختلف کلر جی اتھا اساں کی ملی سکنا۔ ویسے اسی آخنے کیا ہے؟ اس کی نکاح والی پلیٹ آخنے۔ نکاح والی پلیٹ۔ اس میں وائٹ کلر۔ وائٹ کلر چ اساں کی ملسی ہے جی۔ میں نا گڈ ہوئی گیا۔ اے انگوٹھی والا ہے۔ جی ہاں۔ اس تو ہن چھاپاں ساں لوانیاں ہون تے۔ اے کیڑا ٹرے ہے؟ کیڑا ٹرے؟ چوڑی، چوڑی والی۔ اچھا، چوڑی والا ٹرے۔ ملسی ہے، اے بھی رینٹ پر لایا جاؤ۔ ہر چیز رینٹ پر ملسی اساں کی۔ واہ جی واہ، ماشاءاللہ، اساں چیک کرو ہے جی۔ نکاح والی بھی ایسی ہے، انگوٹھی والی بھی ایسی ہے، تے چوڑی والی بھی، تے اس تو بعد مہندی تیلے والی ٹرے۔ اے بھی رینٹ پر۔ اے بھی رینٹ پر ملسی ہے۔ 1000 ہر چیز ہے۔ تے اس نی سجاوٹ چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری سجاوٹ ہے۔ اگر بائی کرن تے اس دا ریٹ 6-7 ہزار نا۔ لیکن جی۔ اساں اپنے کسٹمر نے بارے سوچنے۔ بائی کرنے دی ضرورت ہی کوئی نہ جی، اے ذرا ٹوٹی جاسی ہے ویسے بھی، تے بہتر ہے اساں رینٹا پر گھن جاؤ، او ٹھیک ہے۔ رینٹا پر اساں کھاسو ہے، ایک تاں اساں اس نا جیہڑا نقصان ہونا ہے، بھجی ترٹسی ہے، او نقصان ہوسی ہے۔ اس تو بعد پیسے نی بھی بچت ہے جی، جیہڑی چیز اساں چاہینی ہے، او اساں اتھوں کھائی سکنے ہاں۔ کینڈل لائٹ۔ ضرورت ہے نہیں، آپے بندے رکھنے۔ اے کتھا رکھی سکنا بندہ؟ اے پلیٹاں پر۔ اچھا، پلیٹاں او جیہڑیاں ہونیاں مہندی تیلے آلیاں، اتھے اساں رکھی سکنے ہاں جی۔ اے لائٹ وچ ہے، تو پتہ ایسا چلسی ہے کہ واقعی اسی اگ لگی ہوئی ہے۔ اکثر لوگ آخنے کہ چیزاں ہی اگ لگی ہوئی ہے، تے او چیزاں ہی جنہیں اگ لگی ہوئی ہوسی ہے، ریٹاں ہی لحاظ نال۔ صحیح ہے، میں گڈ ہوئی گیا جی۔ اے ورائٹی میں نویں چیک کیتی ہے۔ اے 1000۔ ہر چیز اپنے کشمیری اپنا سب فری کر دتی ہے۔ فری ہے؟ جائز، جائز۔ تو ہن اسی ساں بلیاں چیک کرو جی، ماشاءاللہ۔ اصل ہی لائٹاں اپر بلی رہیاں تاں تساں کی صحیح نظر نہیں آئی رہی ہے۔ لائٹ اتھا تساں کی کم نظر آئی رہی سی، اصل چ اندھیرے چ بالیاں جانیاں۔ پھر پتہ چلنا ہے کہ واقعی اس نی لائٹ کیسی ہے۔ اساں لائٹاں بند کروائی رہے ہاں تاکہ اساں تساں کی اس نی شو دسی سکاں۔ لو جی، ہن چیک کرو تساں، اے ساریاں لائٹاں جیہڑیاں ہیں جی، او ہویاں بیٹری پر۔ کوئی اس پر لائٹر شائٹر اساں نہیں لایا، اگ شگ دا سسٹم کوئی نہیں ہے، صرف اے بجلی پہ چلی رہی ہیں۔ لائٹر شائٹر نی ضرورت ہی کوئی نہیں ہے۔ نہ اے لائٹ ختم ہوئے نہ تے نہ کچھ۔ ہاں ہاں، پاکستان ترقی کری گیا جی۔ اے ایک نویں ورائٹی اتھا آئی ہے، جیہڑی اساں اتھا متعارف کرائی ہے جی۔ کل اساں اے ورائٹی چیک نہ کیتی ہوسی، تے اج ساڑے طفیل اساں چیک کیتی ہے۔ کتھا جی؟ بیوٹیفل کشمیر۔ بیوٹیفل کشمیر پر۔ ون وے آزاد پلازہ بیسمنٹ وچ۔ اے کیا آندا نے؟ اے جناب، اے پارٹی پیپر آ، جیہڑے نہیں فلاور ہونے، ویلکم والے۔ اچھا۔ تے او اس نے وچ ڈالر نکلے، ڈالر۔ ڈالر چیک کراؤ تسی۔ جانو چیک کرائی ہونا۔ جس حساب تساں سامنے ہو۔ اوئے ہوئے ہوئے۔ اے آ تو کون سی؟ اسے اساں فلاور بھی ڈالی سکنے ہاں جی، ڈالر بھی۔ اے ڈالر نکلے۔ اے ڈالر نکلتے ہیں جی۔ پھر اس نا ریٹ بھی ڈالراں والا ہوسی ہے۔ نہ، نہ، بیوٹیفل کشمیر پر تساں کی ریٹ جائز لبسی۔ جائز ملسن ہے جی۔ کیلکولیٹر اساں گاہک نے ہتھ ہی دئی، انہاں آپو ریٹ لاؤ۔ کیلکولیٹر اگلے نے بندے نے ہتھ وچ ہوسی ہے، اپنی مرضی نال ریٹ لے، پاویں 50 لے، پاویں 10 لے، جتنے مرضی ہے لے، پر چیز تکی تے لے۔ تو جی جیہڑیاں پلیٹاں چیک کرائیاں نے، اوہ ایسن یا اس تو علاوہ بھی کچھ ٹرے آئے؟ سرکار اسپیشل چیز تساں میں دسن لگا۔ اے شیشے والا ہے۔ ٹھیک ہے۔ اس نے وچ تیل پاندے نے۔ میں سمجھا اس نے اندر چوڑی پانا ہے۔ ٹھیک ہے۔ اس نے وچ مہندی پانے نے۔ ٹھیک ہے۔ اس نے وچ تسی مٹھائی بھی رکھ سکنے ہو، پیسے بھی، اپنی مرضی ہے۔ یہ زیادہ بڑے نہیں؟ چلنے نے، یہ پیسے مطلب بڑا ہونا، تیل مطلب نکا ہونا۔ او بڑے نہیں زیادہ۔ نہ۔ اتنی مہندی لانے کونی، تیل لانے کونی، انگلی نال خالی تھکنے۔ او بہت زیادہ ٹرین آنے، اتنا زیادہ چلدے پھرنے۔ اس تو علاوہ یہ نے، یہ سجاوٹ ہوئی ہوئی ہے۔ جی۔ یہ اسپیشل تیل مہندی نے کلر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اگے پھر بتیاں والا، یہ بھی۔ یہ بتیاں والا بھی ہوئی گیا جی۔ یہ کرسٹل نا سارا بنتا، وہ بنتا ہے کرسٹل نا، اچھے والا نا۔ یہ کوئی نئے شانے بھی ہو جانے یا؟ جی؟ نئے چ بھی ہو جانے؟ اتھا جیڑا ناں لکھا سو لکھی دیسی۔ ٹھیک۔ چیزاں میں جویلری، تیل مہندی، ہر چیز میں آپ کو خود تیار کرنا۔ اپنے ہتھاں نال؟ جی ہاں، 22 سال ایکسپیرینس ہے۔ اگر بندہ آرڈر تیار کرا تو اس پر کتنا خرچہ ہو جانا؟ میں نا اے ٹو زیڈ جو مرضی ہے، میں دیساں۔ باقی اساں کی اس تو علاوہ کوئی شادی دیاں ورائٹیاں اساں چیک کراؤ نا۔ اے کرولیاں دیسی آں؟ بالکل نہیں دیسی۔ اندر جیڑیاں سن، او کیڑیاں سن؟ او خاص۔ او خاص سن۔ انگلش کلر سی، انگلش۔ جیڑے چلنے آئے کل زیادہ۔ اے رینٹا دا نال لبنیاں سن۔ اے بھی رینٹ پر۔ تے اے جیڑے، اے ٹرے؟ اے ٹکریاں ہونیاں، بالکل۔ ٹکریاں۔ اے پورا سیٹ ہونا ہونے جی۔ اس طرح سیٹ ہونا جی، جس سائز نے تساں چاہینا۔ جناب، اے سیل ہونی ہے بازار 3500، 3000۔ اے اپنے کشمیری بھرا کولوں کھڑو، تساں 2000 نا پورا سیٹ۔ پورا سیٹ؟ پورا سیٹ 2000۔ اس تو علاوہ جے رینٹ پر جانا، او بھی دیساں۔ اے جے تساں ریٹ بنے، باقی اس پر بعد ہی ملسن نا؟ میں جناب پچھے ہٹنا ہی نہ۔ جیڑی نہ گل آخی ہوئی ہے جی، اس پر تساں ملسی ہے۔ تے نہ ملا تے می پوڑی کنے۔ اس تو بعد اساں چیک کرو جی، اے ہے چکور، اسی نیندرے نے پیسے بچ جانے۔ تے اساں ایک ہور ورائٹی تھا چیک کرنے آں جی۔ اے لوٹا، اے لوٹا کس بنے ہونا؟ اے پھرنے واسطے ہونا۔ پھرنے واسطے؟ جی۔ اے ماں پھرنی ہے؟ جی، ماں۔ تو پھر پیسے کنی مراجا کولوں یا؟ او مرضی ہے، بھاویں میں نہ آیا۔ اس تو بعد اتھا اساں چیک کرتے جی، اے دلہے جیڑے نوٹاں والے ہار بھائی جانے، او اساں کی اتھوں ملسن، 10 والے اتھا اے لگے ہوئے۔ اگر دلہا بیٹھے آ جی۔ تے نظر نہیں آنا ہے۔ ٹھیک ہے۔ یہ جیڑی چیز ہے۔ ظاہر ہے۔ اس مارو اساں یہ چیز تیار کیتی ہوئی ہے، بالکل دلہا نظر آئی سی فلم ہے۔ ٹھیک ہے۔ او زیادہ دلہن استعمال کیتی جانی ہے یہ چیزاں۔ دلہے سے ہونے، لیکن وہ چیز ڈفرنٹ رکھی ہے جی۔ اے ٹشو والا ایک ایکسٹرا چیز ہے اتھے۔ اے چیز کیا ہے علی؟ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بھی رینٹ پر دے۔ اے چادر ہے؟ جی۔ اے چھتی جسی آخنے اپر پھر۔ ہاں، اپر ٹرنے والی۔ ٹرنے والی چھتی ہے، جس نوں چیک کرو ہے۔ فریش اسی فل لگے ہوئے، تے اے بھی رینٹ پر مل جاسی ہے۔ جی۔ اتھے اگر تساں کڑی نے یا مڑے نے ناں لکھاسو، ناں لکھائی لکھی دیسی۔ ناں لکھا جاسی ہے۔ تے اے رینٹ پر کتنی مل سکنی؟ اے جناب، ذرا اے تے مہنگی ہوسی ہے۔ 15,000 نی ہے۔ جی۔ تے رینٹ تساں اس نے کی دئی اوڑا 4000۔ 4000۔ بالکل ریزنیبل۔ بائی کرو تو 15,000۔ جی۔ اے کنگنے؟ اے کنگنا۔ واہ جی واہ، سائز چیک کرو ایک باری۔ تے سائز نا جیڑا ہے نا، او محلے 7 سو 8 فٹ ہے۔ 10 فٹ تک اے 7 ہے۔ 10 فٹ تک اساں تیار کر دیتے ہیں۔ تے کیا پرائس جانی ہے انہاں نی؟ انہاں نے پرائس جانی ہے کوئی 12,000 تو شروع ہونی ہے، 40,000 تو شروع ہونی ہے۔ تے اے جیڑا 7 فٹ آ؟ اے نا، جی۔ 7,500۔ 7,500 نا۔ جی۔ 1 فٹ 1000 نا پینا پیا۔ جی۔ پرچی کھانے والی نال ہے۔ نال کھانے والے جی کشتے لگے ہوئے نال، سو تک مونگ پھلی، پھلی مہنگی ہے۔ کھنجوراں، پستہ کون لگا، باقی اساں تک بسکٹ، دالاں، تے کیا کیا لگا ہوا ہے تھا؟ ڈھولکی۔ ڈھولکی۔ اپنے ذاتی استعمال واسطے کسے اگر چاہیے بجائی کنا بندہ تے۔ تے اے پاسے چیک کرو جی، اے یاں مالاں۔ تے اے چھتی ہے مالاں ہی۔ اے مالاں ہی۔ تے مالاں وی چیک کرو جی، ڈڈیال ہی جیہڑیاں میں مالاں جا کون تکیاں ہیاں، جیہڑیاں اتھے اسپیشل ملی گیاں۔ اے آلیاں مالاں تے لبھی جانیاں، پر اس طرح دیاں مالاں میں جا نہیں تکیاں ڈڈیال سٹی وچ۔ اچھی کوالٹی وچ اور اعلیٰ کوالٹی وچ اے اساں کی اتھے ملی رہیاں اور ڈفرنٹ ورائٹی اتھے اے موجود ہے۔ اس تو بعد اساں چیک کرو جی، چوڑیاں، دیسی چوڑیاں وی اساں کی ملی سکنیاں جی، کچ آلیاں، لوہے آلیاں وی ملی جاسن۔ تے باقی اے اساں چیک کرو جی، باسکٹاں، اے بچیاں واسطے کوئی اسپیشل باسکٹاں ہی اتھے ماڑے خیال۔ پاپا، اساں کی تساں اے تاں چھتی چیک کرائی ہے، جیڑی ٹرنے پر رکھی جانی ہے۔ اکثر تساں تکیا ہوسی ہے، دلہے پر چادر بائی جانی ہے۔ او چادر تساں کول آیا؟ جناب دوپٹہ۔ اے جیڑا مڑے پانے والا۔ ٹھیک ہے جی۔ اپر لکھیا جی قبول ہے۔ واہ۔ اے سرکار اتھے لکھیا قبول ہے۔ اے سائیڈاں تساں چیک کرو جی، اس نی پٹی پر لکھیا ہوا ہے قبول ہے۔ اے پٹھا ہے۔ اے ہن تک۔ لو جی، اے اساں چیک کرو جی۔ اس نے اپر لکھیا ہوا جی قبول ہے، قبول ہے۔ پورے سرے تک لکھیا ہوا جی قبول ہے۔ جناب، اے ہن تک سارے ہر ناں لکھاؤ، کڑی نے مڑے جیڑا مرضی ناں لکھاؤ، ناں وچ ایڈ کری دیساں۔ ناں وی لکھن جاسی ہے۔ جی، اس نے وچ کلر سارے آئے ہیں، گولڈ۔ چٹا وی ہے جی، گولڈ وی ہے۔ ٹھیک ہے۔ اس بعد ریڈ وی ہے۔ اس بعد تساں چیک کرو اتھے دلہن والا سامان اتھے موجود ہے جی، ہار اتھے موجود ہے۔ ہر قسم اتھے ہار تساں کی ملی سکنا۔ اس بعد سیٹ وی تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے اتھے سیٹ موجود ہے۔ جس طرح تساں کی اتھے سیٹ چاہینا ہوسی نا، او تساں کی ملسی ہے۔ کنگنا۔ کرسٹل ہی سارا۔ ماشاءاللہ۔ اس نے اسپیشل۔ یہ لیڈیز والا ہے نا؟ جی، لیڈیز مڑے کڑیاں لانے۔ تے کیا ہے اس نی پرائس؟ اس نی پرائس جناب، جڑا گاہک سیدھا ریٹ جائز ہوسی۔ انشاءاللہ۔ اس نا اے کور۔ ٹکڑی بھی ہے جی نال۔ جی، اسپیشل۔ باسکٹ بھی ہے اس نی، کنگنے نی۔ اگلے کو چیز جو پتہ لگے، کوئی چیز آندی نہیں۔ جی۔ اسپیشل چیز۔ کم اساں کرنے ہٹی تے، بازار نال ہٹی تے۔ اے اساں اتھا چیک وی کیتا ہے جی، چیزاں اساں چیک کیتیاں، کافی ڈفرنٹ چیزاں اتھا موجود ہیاں۔ بازارا سوں اے دو چیزاں اساں ڈفرنٹ چیک کیتیاں۔ اس تو بعد اے جیہڑیاں کینڈل لائٹ سی، اے وی ڈفرنٹ سی۔ اے ہو جا بھراپا ہور وی ورائٹیاں اتھا چیک کرائی رہے۔ جیولری اساں چیک کرو جی، ہار چیک کرو۔ اے اساں چیک کرو جی، سارا گولڈ وچ ہے، کتنا خوبصورت اور پیارا ہے جی۔ تو اکثر لوگ اتھا اچھنے، انہاں چیزاں کی انگلینڈ وی کھڑنے۔ پاپے ہوراں اتھا ورائٹی آندی ہے جی۔ اے جناب۔ جس اساں دلہن نے گھر جانے ہونا تو سب سے پہلے جاتو ہاں لٹنے والا استقبال کیتا جانا۔ او اے دا ہے جی دودھ والا گلاس۔ سپیشل بنتے ہیں۔ تو بازار ہی ریٹ اس نا 6000 وی چلنا، 7 وی چلنا، 4 وی چلنا۔ تے تساں نے بھرا نی دکاناں پر لبسی تساں کی 1500 روپے نا۔ 1500 روپے نا؟ 1500 روپے۔ رینٹ پر کھڑنے نی ضرورت وی کونی۔ ضرورت ہی نہیں۔ اچھی چیز ہے۔ نال نیچے ٹرے وی ہے شیشے وچ، اپر تساں گلاس چیک کرو ایک باری۔ اس نے اپر کم وی تساں چیک کرو۔ ویسے وی اگر تساں بازارے وچ نارمل سیٹ گھننے ہو تو او مان لے 800، 1000 نا لبنا ہے تساں کی۔ تے تساں اس سجاوٹ چیک کرو۔ جی، تے اس سجاوٹ چیک کرو۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارا گلاس ہے جی، دودھ پلائی والا۔ جیڑھی گل اساں کرنے آں، اساں اس نے پر پورا اترنے آں۔ جیڑھا بندہ ویڈیو تکنا ہے جی، اتھا انہاں پاپے ہوراں نی دکاناں وچ تے وزٹ کرو، چیزاں گھنو ہے۔ تے پھر تساں کی پتہ لگسی، اتھا جیڑھا کچھ بایا جائی رہیا، او عمل وی کیتا جانا ہے۔ بڑا سیٹ چیک کرایا سی دلہن والا، تے ویسے اساں تکیا ہوسی ہے، کچھ بندے چھوٹے سیٹ لانا پسند کرنے۔ اے وی گولڈ وچ ہے، ڈائمنڈ تساں چیک کرو ہے۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارا ہے جی۔ اے ذرا گلے پیا ہوا، تساں ویلا پتہ لگنا۔ اے سر لانے نے جناب، اے تو کرو۔ واہ جی واہ۔ اے تو بڑا چیز ہے۔ ذرا کڑی پر تو ہور جا لگسی ہے۔ کڑی دا سوہنا لگسی۔ پر تھئی جائے کہ پاپے نا پوڑیا سی جی، بہت ہی پیارا لگی رہیا سی۔ اے تو ہار ہے۔ اس تو بعد اے یا بالیاں۔ او کیا ٹکا؟ اے ٹکا۔ اے ٹکا جی، یا متھے پر لایا جانا۔ تساں چیک کرو، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارے کلر وچ ہیں موجود۔ جناب، ایک ہور گل ہے۔ جی۔ تساں جیڑھا چند تارا ہے، تساں آسماناں پر تکیا۔ جی۔ تساں میں اپنی شاپ پر دسنا ہے۔ چند تارا اساں آسماناں تکیا سی، اج پاپا تساں کی اپنی شاپ پر دساں جی۔ واہ جی واہ۔ چند تارا۔ جی، اے چوکر ہے۔ بیوٹیفل جی، سیم کلر وچ ہے، بڑا کہ ڈفرنٹ ہے۔ چیزاں بیوٹیفل لگسن۔ اے سیم کلر وچ ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے جی۔ اے بالیاں ہی اس نے نال، او ہے ٹکا۔ واہ۔ اس نے وچ اے وائٹ ہے۔ اے اس نے وچ وائٹ ہی نہ آندا ہے جی۔ اس نے تو میں اپنا منہ وی تکی سکنا ہے جی۔ بالکل۔ میں نا گڈ ہوئی گیا جی، بہت ہی اعلیٰ اور پیاری ورائٹی ہے جی اتھے پاپے ہوراں کول۔ سرکار اے ماڑی گل سنو، منہ تکنے سا میک اپ وی رکھیا اچھے نا، واٹر پروف۔ جیڑا ہونا نا کڑیاں کئی واری آخنیاں بھئی جھڑ چڑھی جاتا، بارش لگی ہوئی، ماڑا میک اپ جاسی نہیں۔ اساں واٹر پروف رکھے آ۔ سر میک اپ کیتا ہونا، باہر جانا کہ پریشانی ہونی ہے، اے سی جس تو باہر نہ نکلنے کہ سا میک اپ لہی جاسی ہے۔ پاپے ہوراں واٹر پروف رکھیا جی۔ جتنا مرضی آ پسینہ اچھے، کپڑے سجی جاسن پر میک اپ نہیں لہن گیا۔ میک اپ نہیں لہن گیا۔ اکثر تساں تکیا ہوسی دلہا یا دلہن سا گھر اچھنے تاں انہاں استقبال مختلف طریقیاں نال کیتا جانا۔ اکثر جا استقبال کیتا جانا، او کیتا جانا جی پھلاں نال۔ تے کچھ لوک سموک نال وی استقبال کرنے، تے کچھ ہور چیزاں نال وی کرنے، تے کچھ سپرے نال کرنے۔ ہاں جی۔ اے رواج پرانا۔ اے پرانا ہوئی گیا۔ اج کل نواں چلی رہیا جی رواج سموک والا۔ سموک۔ اس میں یہ سائز بھی ہے۔ ٹھیک ہے۔ اے تساں کی لگنا سی ڈبہ۔ جی۔ ڈبہ بنتے ہیں۔ ڈبے نہیں، وچ کچھ پے آ نے۔ اے وچ ایک بلو کلر ہے، اے لائٹ بلو ہے، گرین ہے، اورنج ہے، یلو ہے۔ اٹھ کلر ہے۔ اٹھ کلر ہے۔ نہ، غلط گل ہے، یعنی پنج کلر ہیں۔ اچھا، پنج کلر ہے۔ پنج پے ہوئے نے، پنج کلر ہیں۔ صحیح گل ہے۔ پورا ڈبہ کتنے آنا؟ پورا ڈبہ جلا کسٹمر ہوسی، کوئی چیزاں ہونیاں نا، اساں ریٹ زیادہ لانے آں۔ جی۔ کسٹمر اسی تے ریٹ خوش ہو جاسی۔ او دوبارہ اساں بھائی نی دکان کتھے ہی ہے؟ لوڑسن میری دکان انشاءاللہ۔ جا ایک باری آنا، دوبارہ بھی آنا۔ جیڑھے لوک چیزاں گھننے رہے، شادی نی شاپنگ نہ کیتی ہے، تے اتھا انہاں ریٹ بجھے ہوسن، او انشاءاللہ ضرور اچھسن۔ پاپا ہوراں ایک نویں ورائٹی آئی، می اس ورائٹی نی کوئی سمجھ نہیں لگی رہی کہ انہاں پاپیاں اے ورائٹی کیا چاہیے جی۔ اے آ لو جناب۔ واہ جی واہ۔ اس نے وچ 12 کلر ہے۔ 12 کلر ہے؟ اے ریڈ کلر ہے۔ ریٹ نہ پوچھو نا، ریٹ اتنا جائز ہے۔ کیا ریٹ ہے؟ 3000 روپے۔ اے دلہن والی ہے چھتی؟ جی ہاں۔ اے چھتی۔ ایڈیٹنگ بھی کری دینا سائیڈاں پر، فل سلور لائی دینا انشاءاللہ۔ ایکسٹرا کم کری دینا۔ سوہنی جی۔ جو بھی چیک کرو، سو بھی ہے۔ جی، ایک اور چھتی، اس نے بڑی نا سجاوٹ کیتی ہے پھلاں نی۔ ٹرینڈ ہے 2024 نا، ریڈ اینڈ گولڈ۔ تو او پرانا ہوئی گیا سی۔ او پرانا، اج کل ٹرینڈ اس نا چلیا۔ 2024 نا تساں ٹرینڈ چیک کرو جی۔ اس نے سجاوٹ انہاں کیتی ہے پھلاں نال، ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیاری۔ انہاں سب سوں پہلے جیڑھی چھتی چیک کرائی سی نا، اصل ٹرینڈ اے چلی رہیا اج کل۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے، دلہن کی سب سوں زیادہ جس چیزاں نی ضرورت ہونی ہے، او ہونی ہے فیشل نی، اور اس تو بعد میک اپ نی۔ کہ تساں شاپ وچ کوئی فیشل نا سامان وی موجود ہے؟ جناب، اج کل چلنا وا زیادہ۔ جنہاں ٹرینڈ اج کل۔ رائس سکن پالش ہے۔ جی۔ پاؤڈر ہے، ڈیولپر ہے، اس طرح یہ پاؤڈر نے، یہ ڈیولپر ہے۔ ٹھیک ہے۔ اس نے وچ یہ کیا منہ صاف کرنا کیا؟ منہ بالکل صاف کرنا، فیس صاف کرسی نے۔ اس نے وچ فیس واش ہے، اس نے وچ سکرب ہے۔ اگر تساں اس وچ پوری کٹ گھننے ہو۔ پوری کٹ بھی ملسی ہے۔ بالکل۔ بکھ بکھ چیزاں چاہیے تو بکھ بھی ملسن، تو پوری چیز چاہیے تو پوری بھی ملسی ہے۔ پر ایک گل یاد رکھیا، جیڑا چیز ہونی دو نمبر، میکی الرجی ہے۔ جی۔ میکی دو نمبر چیز نال الرجی ہے، دو نمبر چیز میں سوئی ماڑے کول نہیں ہے پئی، سب اوریجنل مال۔ تو پھر اوریجنل چیزاں نا ریٹ جیڑا ہونا، او بھی اوریجنل ہونا ہے۔ اوریجنل، پر پھر بھی اساں اپنے گاہک خوش کری بیچنے ہاں۔ اساں اتھے ایسو ہے، انشاءاللہ اساں کی خوش کری تے پاپا بیسن، جتنا مناسب ہوئی سکے او مناسب کرسن ہے۔ کوئی میک اپ والا سامان چیک کرائی رہنا۔ میک اپ والا سامان ہر کلر ہی اساں کی اتھے ملسی ہے۔ ہائی لائٹر، اے اس نی لپسٹک سٹینڈ ہے۔ ٹھیک ہے۔ نال کنسیلر ہے۔ مڑی ہائی لائٹر ہے۔ ہائی لائٹر ہے۔ اے کتنی ہے پوری بک؟ یہ بک ہونی ہے 5 سٹیپاں چ۔ تے کلر کسی کتنے آ کے؟ کلر ہوسن تقریباً دو سو کلر ہے۔ 98 لکھیا کوئی۔ کیا لکھیا؟ 98۔ اے کتنے آنی ہوسی ہے؟ ذرا اج کل آنے میک اپ بڑا مہنگا ہویا ہوا ہے۔ اے جناب، اس نا ریٹ اساں اتھا ویڈیو بنا دسنے، پر ریٹ جائز ہے ساڑا۔ کیونکہ ساڑے ہور وی پیٹی بھرا تے بازارا چ ہونے، تے اس مارو اساں کسے نی دل آزاری نہ کرنا۔ دل آزاری نہ کرنا چاہنے۔ اس مارو تے اتھا بھی سو اچھو ہے، انشاءاللہ مناسب ہوسی ہے۔ باکس اے ذرا میک اپ والے سونا۔ اس نے سیٹنگ کری سکنے ہو، سٹیپ بنتے ہیں اس نے اندر مختلف طرح۔ اے اصل تساں تکے ہوسن زیادہ اے ساڑیاں باجیاں جیڑیاں آئیاں میک اپ والیاں، بیوٹی پارلر والیاں، انہاں کول اے چیزاں ہونیاں آئیاں۔ اے اس نے سٹیپ اتھا بنتے، کچھ چیزاں نیچے رکھی سکنے ہو، تے کچھ چیزاں ادھر رکھی ہے۔ جی۔ او سکیم ہے، اساں لوگ سننے ہوسن کھا۔ اساں جیڑا میک اپ آنا، اس نے میک اپ سمیت 20,000 نا اساں قرعہ اندازی کرساں۔ اس نے وچ اساں 30 بندے شاپنگ کرنی پیسی۔ فی بندہ جیڑا نا، او 10,000 نی شاپنگ کرسی۔ 30 بندے پورے ہوسن، پھر قرعہ اندازی کرساں، پھر ایک طرح مقرر کری، تے انہاں کی پھر ایک باکس فری دتا جاسے۔ جیڑا 20,000 نا دیساں۔ میک اپ سمیت؟ جی ہاں، قرعہ اندازی نے۔ تے پورا ایک باکس تا اور میک اپ نا سامان بائی تے پورا کتنے نا ہوسی؟ 20,000 ٹوٹل سامان ہوسی اس سمیت۔ 20,000 نا۔ اے پاپے نے ایک نویں سکیم کڈی ہے جی۔ 10,000 نی شاپنگ کرو، 30 بندے کرو۔ 30 بندے پورے کرو۔ 30 بندے پورے ہون، تاں پھر قرعہ اندازی کیتی جاسی ہے۔ جس طرح ناں نکلتا تاں اسی یہ باکس دتا جاسی ہے بھری تے۔ تے اتھا مختلف کلر نے نیل پالش موجود ہے جی۔ پاپا، کتنے کلر نے جی موجود ہوسن؟ اے جناب، اس نے وچ 48 کلر۔ کتنے کلر ہے؟ اس نے 48، اس نے 82 کلر۔ 48 تے 82۔ جی ہاں۔ اے اساں کی اتھا ورائٹی ملی سکنی ہے جی۔ تے پالشاں نی۔ اے ایکسٹرا ہی۔ اسپیشل میں بچیاں مر رکھی ہوئی۔ اے بچیاں واسطے ہے۔ بچیاں کی نکیاں پتریاں ہی ماڑیاں، بچیاں نی جگہ میں انہاں فری دینا۔ ٹھیک ہے۔ ان کنی جانی تے باقی جیڑیاں اے چیزاں ہی، اے اوپر اے بڑیاں واسطے ہیں۔ کمپنی نہیں ہونیاں۔ اے چیز کیا ہے؟ اے بھی ہے؟ اے بھی اپنے پاسے ہیں۔ اے ٹنٹ ہے۔ ٹھیک۔ اے کیا؟ اے لپ لائنر ہے۔ لپ لائنر۔ اے لپ لائنر، لپ لائنر، لپ سٹک ہے۔ اس تو بعد مہندی ہے۔ مہندی۔ مین کہ تساں کی اتھوں ہر طرح نی چیز ملی سکنی ہے جی۔ پرفیوم کے نو، او تساں کی اتھوں ملسی ہے۔ ارے ہن اس کا کیا ٹائم ہویا؟ اس ویلے ٹائم ہوئی گیا 5۔ 5 ہوئی گئے؟ بلکہ 6 ہوئی گئے۔ 6 ہوئی گئے۔ کل 6 بجے تساں خوشبو آپسی۔ اس واسطے بھی کل 6 بجے تک واپس اچھنا پیسی، نہیں سنگھانا پیسی ہے۔ مین کہ 24 گھنٹے اس نی خوشبو ٹکی رہنی ہے۔ میں سنتا سی اج کل ایسیاں خوشبوآں آئی گئیاں کہ جب تک تساں نہاؤ نا، تو خوشبو ختم نہیں ہونی۔ سپرے بھی ہے، تسی کپڑے ڈرمے بھی دھوئی تے دوبارہ لاسو، پھر بھی خوشبو آپسی۔ اج کل اس طرح دیاں خوشبوآں آئیاں وا کہ تساں نک ہی بند ہو جانا تے بخار ہو جانا، اتنی خوشبو تیز ہونی ہے۔ جیسا کہ اگے پاپے نے بیا سی کہ اتھے پارلر نا سسٹم موجود ہے۔ یو کے بیوٹی پارلر، تاں او جیڑا میک اپ ہے نا، برانڈڈ یوز کرنے نے، کرسٹین اچھے والا، جس نے بھی ساڑے کول بیس ہونی ہے، جیڑا اساں کسٹمر کی بھی دینے ہاں۔ اے بیس ہے، اس نا نام ہے املی بیس۔ اس تو علاوہ ماڑے کول کرسٹین اور کافی کمپنیاں ہونیاں۔ ایسا چیک کرو جی۔ تساں سوچنے سو کم لبن لگا، نہیں لبن۔ میں سمجھا منہ لان گیا سب۔ ہاں، منہ لانا۔ منہ لاؤ، پتہ لگا۔ وہ چٹا آیا۔ اے تھوڑے ورک کرنا پینا، 2-3 منٹ ورک کرنا، پھر بلینڈنگ ہوسی اس نی۔ جی۔ ماڑا تے کالا سی، چٹا ہوئی ہے۔ تے کون؟ اج کل اسا چٹے ہونے لوک۔ جی، ہاں۔ سب ٹھیک ہے جی۔ ڈرامہ اس نا۔ سب ڈرامہ اس نا۔ اوہو۔ اساں وی آخنے آں، فلانا بندہ بڑا چٹا ہے، فلانا بندہ بڑا چٹا ہے۔ مال جیڑا ہونا، او ایلا ہونا نے۔ او سرکار چٹا تاں ہوئی جانا، 2 گھنٹے بعد بندہ اوہے ہوئی جانا مڑی واپس۔ پسینے سے بعد ہی آیا؟ جی۔ نہ، نہ، پسینے تو بعد مطلب دھونا ہے۔ اچھا، 2 منٹاں نا اثر ہونا۔ یہ سرکار پوری دیہاڑی لائی رکھنا۔ یہ تو کرو۔ اے واٹر پروف ہے جی، اساں چیک کرو جی۔ جیسا کہ اگے اساں پایا سی کہ اتھا میک اپ سنجا ملسی، او واٹر پروف ملسی۔ پاپے نے پر پانی سٹیا، او چیز پھر بھی نہیں سکی ہے۔ یہ پورے جسم میں لگا ہوا ہے، بندہ پھر چٹا ہی لگسی ہے، کالا لگن ہی نہیں گیا۔ تباہی نکلسی لوکاں نی، اور کیا۔ اے جموں تو ہونا سی، اگلا پچھانن نہیں گیا، اے کون ہے؟ ہاں، اے کون ہے؟ جی ماڑے دوستو، پاپے ہوراں نی شاپا پر گئے اساں، تکی ہوسی ہے ورائٹی پاپے ہوراں نی شاپا پر، اتھاں جو اساں ورائٹیاں ملیاں نا، او بہت ہی پیاریاں اور سستیاں ملیاں۔ تاں اج کل ویسے بھی شادیاں نا سیزن چلی گیا، تاں تساں جاؤ اتھاں شاپنگ کرو، تاں انشاءاللہ، انشاءاللہ تساں کی مناسب ریٹ پر چیزاں ملسن۔ تاں باقی اس ویلے اساں تکنے اساں ڈڈیال سٹی پے گیا جی نیرا، اتھا پے گیا جی شاماں۔ تاں ہن اساں چلساں گھراں نی طرف، کیاں کہ سفر ہے جی بڑے دور ہے۔ تاں اج نی ویڈیو دوران اگر کسے قسم نی غلطی کیتی گئی تاں معاف کریں، تاں بہت جلد تساں نی خدمت کی نویں ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔